يعني ڪٿي آن 2023 به اچڻ وارو آ 2022 به وڃي ٿو موڪلائي صرف تون نه آيو آهين اڃا جاني جلدي ڪر جاني مان ته صفا مران ئي ٿو. شادي پاڻ هينئر ئي هن سال ۾ ڪنداسين 2023 جي اينڊ ۾. هاء نه ڪو تون مون کان سوا رهي سگهين ٿي نه مان توکان سوا. اصل تنهنجي پيار ۾ نشو ڏاڍو آ. مان ته مري. جاني مان توسان ڳالهايان جاني. ها جاني. ها ها نه مان ته ڪائي نه مان ته هتي ئي هئم. ها جاني ها. بس تنهنجي منهنجي پيار مون کي چريو ڪري ڇڏيو آ توکي خبر آ. جا توکي خبر آ ته مان تنهنجي پيار ۾ انڌو ٿي ويو آهيان. اصل گهران کان لڪي ٿو ڳالهايان. مون کي هاڻي ڀؤ ٿو ٿئي ته گهر وارا مون کي ڏسن نه. يعني پاڻ جلدي ڪهڙو حال آهي لوسي؟ ٻڌ ٻڌ جاني ٻڌ نه ڪر مان تنهنجو سچو پيار آهيان توکي مان گار نه ٿي نٿو سگهي. جاني آء لو يو چئو ني هاڻي ڏس مان گهرو پيڪيج کپا جاني مان پوء توسان ڳالهايان ٿو ها اڙي ڪهڙو آ لوسي هتي ڪهڙو آ سامهون اچ ني آهي ته ڪهڙي ڪونهي يار چنبا ڪير ٿو وڃي هتي جن به نه آهن مٿي چئي سان مٿان وڃن جن. آء به هتي ڪهڙي ڪونهي يار چنبا ڪندڙ ڪهڙا ري مون سان مذاق آهي جي. هلو يار ڇا حال آ خوش آن خير احمد آ پيا خير خير احمد جو ڪسان انب ويٺو ڳالهائين پيو گاڙي مان ڳالهائي ڪسان پيو ڳالهائين انب ويٺو مان ناهي ڳالهايو انب ويٺا چوت بڻا ڳالهايو مان ئي ڪنهن سان ڳالهائيندم ٻڌاء ڪنهن سان ڳالهايان ٻڌاء. ڇو نه توکي ٻڌايان. ۽ ٻڌاء ڪنهن سان ڳالهايان. تو مونکي ڏٺو. باقي ڇا. تو ڪاٿي ڏٺو. او انب هيٺان ويٺو آهين. تو مونکي ڏٺو. ها. مان ته چپا تو مونکي. ها مان. تو آيا. ها. اري ٻئي پر مهينا پيو ڳالهائين شراب پتا آهي. ستيو چئي هي. مان ته مائي سان ڳالهايان پيو. هن کان پڇ ته هت هن مون کي ڏٺو ڪاٿي؟ ابا ڏٺو جو سڀ مان تون ڳالهائين پيو ته مان توکان ابا کڻ ويو. مان پنهنجي دوست ڏانهن ڳالهايان ڪراچي. سچي سچي ٻڌاء نه ته اڦٽ ماريندومانء. مان شادي ڪنداسين هيئن ڪنداسين هي سال گذري ويو هيئن هونئن. دوست سان ائين ڳالهائبو آهي. دوست پڇي پيو شادي ڪئي ته مان ٻڌايم هن کي. هن کي تون ٻڌاء شادي ڪندم ته ائين ائين ٿيو چونداسين. پر هن کي ائين به چئبو هيء ٻني منهنجي آ، هيء ٻني منهنجي آ. هي ڇا ٿو چئي؟ هي ڪوڙ پيو ڳالهائي. ڪوڙ ڇو ڳالهائي ٿو؟ ڏسي آيو آهي ها. يار هو پرائي ڇوڪري سان فون تي ڳالهائي پيو منهنجي ٻني ۾. مان هن کي پڪتو آ. هن کي مان پڇيو آ ته ڪنهن سان ٿو ڳالهائين پيو؟ چي تنهنجو ڪهڙو ڪم؟ وري مان هن کي ٻاهر وٺي آيم مون کي ڪٽي. مون کي ڏاڍو افسوس ٿيو. توکي ڇا جو افسوس ٿيو؟ مون کي ڪٽي آ يار. اها اسان پاڻ توکي افسوس ٿيو. يار.